أعوذ بالله من الشيطان الرجيم. كان الناس أمة واحدة۔ ہست اتاں مردم یک دینی سرا، بزاں دراہیں مردم توحید سرا بیتگ انت۔ حضرت آدم و حضرت نوح 10 قرن یہ دوئیں واجہانی، یہ دوئیں پیغمبرانی میانا گوستگ۔ حضرت آدم علیہ السلام و حضرت نوح علیہ السلام درمیانا یہ دہیں قرنانی تہا مردم پہک توحید سرا بیتگ انت۔ رندا شرک سک عام بیت۔ ہمیشا اللہ جل جلالہ ءَ پدا پیغمبرانی سلسلہ چہ حضرت نوح علیہ السلام ءَ پدا بندات کت۔ فبعث الله النبيين مبشرين ومنذرين۔ گڑا دیم دات اللہ ءَ بازیں پیغمبرے مژدہ دیوک و ترسینوک۔ نیکاں بہشت مژدہ دینت و بداں چہ دوزہ ءَ ترسیننت۔ وأنزل معهم الكتاب، وأنزل معهم الكتاب بالحق ليحكم بين الناس فيما اختلفوا فيه۔ و ایری گپت گوں آیاں کتاب حق رہبندا، تاکہ فیصلہ بکن مردمانی میانا ہما چیزانی تہا کہ اڑتگ انت آئی تہا۔ وما اختلف فيه إلا الذين أوتوه من بعد ما جاءتهم البينات بغيا بينهم۔ و جیڑہ نہ کت یہ کتاب بابتا ابید چہ ہما مردماں کہ آیاں یہ کتاب دیگ بیتگ ات، رند چہ ایشی کہ آتکنت آیانی گورا روژنائیں دلیل۔ فهدى الله الذين آمنوا لما اختلفوا فيه من الحق بإذنه۔ و جیڑہ نہ کت یہ کتاب بابتا ابید چہ ہما مردماں کہ آیاں یہ کتاب دیگ بیتگ ات، رند چہ ایشی کہ آتکنت آیانی گورا روژنائیں دلیل چہ وت مہ وتی ضدا۔ بزاں آیانی جیڑہ سبب یہ نہ ات کہ آیانی گورا روژنائیں دلیل نیاتکگ ات و حق پہ آیاں ڈنا نبیتگ ات، بلکہ آیانی گوں یک و دگرا جیڑہ کنگ سبب وت مہ وت ضد و حسد ات، کینگ ات۔ فهدى الله الذين آمنوا لما اختلفوا فيه من الحق بإذنه۔ گڑا راہ پیش داشت اللہ ہمایاں کہ ایمانش ارتگ ات، ہما حق ءَ کہ جیڑہ اش کت آئی تہا پہ وتی حکما، پرچے کہ آیاں ضد نہ کت، حسدش نہ کت۔ والله يهدي من يشاء إلى صراط مستقيم۔ و اللہ بارت ہر کسا کہ بلوٹی تچکیں راہ سرا۔ أم حسبتم أن تدخلوا الجنة ولما يأتكم مثل الذين خلوا من قبلكم۔ ایا گمان کت شما یہ کہ داخل بیت بہشتا و تنی وہدا نیاتکگ شمئے سرا ہنچین جاور کہ چہ شما گوستگینانی سرا آتکگ؟ مستهم البأساء والضراء وزلزلوا۔ رست آیاں تنگ دستی و تکلیف و چنڈینگ بیتگ انت۔ بزاں زلزلہ، مستهم البأساء والضراء وزلزلوا۔ رست آیاں تنگ دستی و تکلیف و زلزلہ آیانی سرا آتکگ، چنڈینگ بیتگ انت، زمین چنڈ۔ حتى يقول الرسول والذين آمنوا معه متى نصر الله۔ ہما اندازہ کہ گوشان بیت رسول و ہما کہ ایمانش ارتگ ات آئی ہمراہیا، متى نصر الله، کہ کدی کئیت اللہ کمک، اللہ نصرت کدی کئیت؟ ألا إن نصر الله قريب، شر بزان کہ اللہ کمک نزیک انت۔ حضرت خباب رضی اللہ عنہ بیان فرمائنی کہ ما گوشت، اے اللہ رسول صلی اللہ علیہ وسلم، آیا تو پہ ما چہ اللہ کمک و دعا نہ لوٹے کہ مکہ کافران و مشرکان مارا باز دلسیاہ کتہ؟ گڑا پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائینت کہ چہ شما پیسر ہنچیں مردم بیتگ کہ چہ آیاں یکی سرا، بلکہ آ ہنچیں مصیبت آیانی سرا آتکہ کہ آنی جسم چہ نیما برگ بیتگ انت، دو نیما کنگ بیتگ انت، آ ہرگ کنگ بیتگ انت۔ و لہتین ہڈ و گوشتانی تہا آسین مان دئیگ بیتگ، بلے آ وتی پادانی سرا اوشتاتگ انت۔ اے چیزاں آ چہ اللہ دینا دیر کت نہ کتگ انت۔ بلکہ اللہ دین راہا اے درو تکلیف سگگ لوٹنت۔ يسألونك ماذا ينفقون، جست کنن ترا کہ چی خرج بکنیں، چی انفاق بکنیں۔ قل ما أنفقتم من خير فللوالدين والأقربين، فللوالدين والأقربين واليتامى والمساكين وابن السبيل۔ بگش، ہرچی کہ خرج کنیت چہ مالاں، گڑا پہ مات و پتاں و پہ نزیکیناں وتی مردمان، سیاد و قوماں، و پہ یتیم و چورواں و پہ تنگدست و ناداراں و پہ مسافران، رہگوزان۔ وما تفعلوا من خير فإن الله به عليم۔ و ہرچی کہ شما بکنیت نیکی، نوں بیشک اللہ آئیا شر زانت۔ كتب عليكم القتال وهو كره لكم۔ نبشتہ و فرض کنگ بیتگ شمئے سرا جنگ کنگ و آ شمارا نوش بیت۔ جنگ و جہاد کنگ مہ اللہ راہا، چہ جنگا مراد یہ نہ کہ مسلمان گوں یک و دگرا بمرنت و جنگ بکننت و جیڑہ بکننت۔ چہ جنگا مراد جہاد انت اللہ راہا۔ كتب عليكم القتال وهو كره لكم۔ نبشتہ و فرض کنگ بیتگ شمئے سرا جنگ و جہاد کنگ و آ شمارا نوش بیت۔ جنگ شمارا نوش بیت، پچی کہ جنگا شما کشگ بیت، شمئے مال شمئے تاوان بنت، شمئے سر و جان شمارا تاوان بنت۔ شما نوش چہ جہادا، چہ جنگا۔ وعسى أن تكرهوا شيئا وهو خير لكم۔ و بیت کن یہ کہ چیزی شمارا نوش ببیت، بلے شمئے وشی، شمئے نپ و کٹ و پائدہ ہمائی تہا انت۔ ہما چیزی کہ بلکہ شمارا نوش بی، بلکہ ہما چیز تہا پہ شما نپ و کٹ و فائدہ ہست انت۔ وعسى أن تحبوا شيئا وهو شر لكم۔ و باز برا شما یک چیزی دوست دارت و آ پہ شما خراب انت، آ پہ شما تاوان انت، نقصان انت، گرچہ کہ شمارا دلا دوست بی، بلے آئی شمئے نقصان ایں، شمئے تاوان ایں، پہ شما آئی تاوان ایں۔ واللہ یعلم وانتم لا تعلمون۔ و اللہ زانت و شما نزانت۔ یسألونک عن الشہر الحرام قتال فیہ۔ جست کنن ترا حرمتیں ماہانی باروا، آیانی تہا جنگ کنگا، جہاد کنگا۔ قل قتال فیہ کبیر۔ بگوش کہ جنگ کنگ اشانی تہا مزنیں گناہے۔ وصد عن سبیل اللہ وکفر بہ والمسجد الحرام۔ بلے چہ اللہ ءِ راہا دارگ و آئی ءِ نہ منگ و دارگ چہ با حرمتی مسیتا، و اخراج اہلہ منہ اکبر عند اللہ، و در کنگ آئی مردمانی چہ اودا، چہ اشی ہم مسترین گناہے اللہ ءِ گورا۔ با حرمتیں ماہ، ماہای حرام چار ماہ انت، یکی رجب، ذوالقعدہ، ذوالحجہ و ماہ محرم۔ جاہلیت زمانگا ہم مردماں اشانی احترام کتہ، بل مروچی ما یہ ماہای حرام، با حرمتیں ماہانی احترام ما نکنیں، بلکہ ما گندگیں ہنچیں مردم ہستیں محرم ماہا قتل کنن، مردم کشن، یا ماہ ذوالحجہ تہا مردم کشن، ذوالقعدہ تہا، رجب ماہا مردم کشن، قتل کنن۔ یہ ماہانی عزت ندارن۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام زمانگا لہتی مسلمانانی دستا رجب ماہا یک کافرے کشگ بیت و لہتی دستگیر بیت۔ مسلمانان نزانتگ ات کہ رجب ماہ بندات بیتگ۔ کافران مسلمان شگان جتنت کہ اشان بچارت کہ یہ ماہانی احترام ہچ نزاننت، گڑا ہمشی سرا یہ آیت نازل بیت کہ یہ با حرمتیں ماہانی تہا قتل کنگ، کشگ وشیں چیزے نہ۔ گڑا ما مسلمان ہم بزانیں کہ یہ ماہانی احترام، یہ ماہانی حرمت ما باید بداریں۔ یہ ماہانی تہا قتل کنگ، گناہ کنگ، فساد کنگ، جرمی ہنگہ گیشتریں چہ ایدگہ ماہاں۔ والفتنة اکبر من القتل۔ و فتنہ مسترین گناہے چہ قتل کنگا و کشگا۔ چہ فتنہ مراد کفر و شرک انت کہ آئی گناہ، شرک گناہ، کفر گناہ چہ درستاں مستریں۔ ولا يزالون يقاتلونكم حتى يردوكم عن دينكم إن استطاعوا۔ و یلہ نکننت جنگ کنگا گوں شما، داں بر ترینن شما را چہ شمئے دینا۔ اگہ کد بکنن، ہما مشرک و کافر، اگہ آیاں یہ وس و واک ببیت، یہ قدرتش ببی، اگہ کد بکنن، استطاعتش ببی، آ گوں شما جنگ کنگا ہچبر یلہ نکننت، دانکہ شما را چہ شمئے دینا بر تریننت، چہر و بدینت۔ ومن يرتدد منكم عن دينه فيمت وهو كافر فأولئك حبطت أعمالهم في الدنيا والآخرة۔ و ہر کس کہ بر تریت چہ شما، چہ وتی دینا، چہ دین اسلاما، نوں بمریت ہمی حالتا کہ آ کافری، گڑا ہمیش انت کہ برباد بن آیانی عمل مہ دنیایا و آخرتا، و ہمیش انت دوزہی۔ حبطت اعمالهم فی الدنیا والآخرة واولئک اصحاب النار هم فیها خالدون۔ گڑا ہمیش انت کہ برباد بن آیانی عمل مہ دنیا و مہ آخرتا، و ہمیش انت دوزہی، آ مدام دوزہ تہا پشت کپنت۔ مرتدان گوشگیں ادا۔ مرتد۔ ومن یرتدد منکم عن دینه فیمت وهو کافر۔ و ہر کس کہ مرتد ببیت، چہر بکن چہ شما، چہ وتی دینا، چہ دین اسلاما، نو بمری ہمی حالتا کہ آ کافری۔ فاولئک حبطت اعمالهم فی الدنیا والآخرة۔ گڑا ہمیش انت کہ برباد بن آیانی عمل مہ دنیایا و مہ آخرتا، و ہمیش انت دوزہی۔ و اولئک اصحاب النار هم فیها خالدون۔ آ مدام دوزہ تہا پشت کپنت۔ مرتد ہمائی گوشنت کہ یک بری اسلاما منیت و قبول کنت، پدا دین اسلاما ویل کنت۔ اشی سزا دنیا تہا ہمیش انت کہ یہ کشگ ببیت۔ مرتد، پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائینتہ، حدیث مفہوم، ہر کسا کہ وتی دین، بزان دین اسلام ویل کت، گڑا آئیا بکشت۔ سئے نفرا قتل کنگ جائز انت۔ سئے نفر کشگ جائز انت۔ یکی ہما کہ مرتد ببیت، بیت اسلام دینا، دین اسلاما بمنیت، مسلمان ببیت، رند چہ مسلمان بیگا پدا دینا ویل بکنت و چہر بکنت دگہ شرک و کفر تہا، گڑا آئی کشگ جائز انت۔ یکی ہما کہ فساد بکنت، زنا بکنت، دین اسلام اشانی کشگ اجازہ داتہ۔ و یکی ہما کہ مسلمانی قتل کتہ، کشتگی پہ ناحقا، آ ہم واجب القتل۔ إن الذين آمنوا والذين هاجروا وجاهدوا في سبيل الله أولئك يرجون رحمة الله والله غفور رحيم۔ بے شک آیاں کہ ایمانش آورت، إن الذين آمنوا، ایمانش آورت، والذين هاجروا، و ہمایاں کہ ہجرتش کت، ویلش کت وتی ملک و، وجاهدوا، و جہادش کت اللہ راہا، وجاهدوا في سبيل الله أولئك يرجون رحمة الله۔ و ہمایاں کہ ویلش کت وتی ملک، بزاں ہجرتش کت، گوں پیغمبر علیہ الصلوۃ والسلام ہمراہ بیت و مکہ اش ویل دات و دین خاطرا ہجرتش کت دیم پہ مدینہ ہا و جہادش کت اللہ راہا، أولئك يرجون رحمة الله، ہمیشاں پہ دلیں امیدوار اللہ رحمتانی۔ والله غفور رحيم، و اللہ مزنیں بکشوک و مہربان و درگوز کنوکی۔ صدق الله العظيم.